ዝኸበርኩም ተኸታተልቲ ኣለና ቲቪ ሎሚ ዕለት 29 ወርሒ 7/2020 ዓመተ ምህረት ሓንቲ ጋሻ ሒዘልኩም መፅእ ኣለኹ። ናይ ሎሚ ጋሻና ፀጋ ወልደ ማርያም ካብ ኣሜሪካ እያ። ፀጋ ዘለዋ ተመክሮን ዝተሓለፈቶ ጉዕዞን ኩሉ ምስ ሰማዕቲ ክትዘራረብ ከተካፍለኩም እያ። ዝኸበርኪ ፀጋ ዕድሜና ኣኽቢርኪ ነዚ ዕድል ስለ ዝሃብክና ብስም ሰማዕቲ ምስጋናይ ዝለዓለ ምዃኑ ክገልፀልኪ ይፈቱ። ብቐጥታ ኣብቲ ዝርርብ ክንኣቱ ኣብቲ ዕላል ክንኣቱ እቲ ኩሉ ግዜ ዝሕትት ከም ቀዳማይ ሕቶ ፀጋ መን እያ? ፀጋ ወልደ ማርያም ክንብል ከለና ቁርብ ድሕሪ ባይታ ኸ ንሰማዕቲ ከተካፍልዮም ምደልኹ። ይቀኒልና ኣለና ይቀኒለ ብሓቂ ምስግነካ ነዚ ዕድል እዚ ብምሃብካ ምስ ስድራኻ ምስ ቤተሰብካ ሰላም ክትሕሉ ይምነይ። ከምኡውን ሰላምታይ ንብምሉእ ህዝቢ ኤርትራ ውሽጢና ቤተን ዘሎ ሰላም ክልፈቱ። ብዝተረፈ ፀጋ መን እያ ንዝብል ክቶ ፀጋ ወልደ ማርያም ኣነ ካብ ኣቦይ ወልደ ማርያም ስማ ማርያም መብዛሕትኡ ግዜ ከዓ ሽማ ቡን ጥራይ ስለንጠቅስ ነደይ ውን ክጠቕሳ ደሊ ክጥቀስ ኣለዋ ግድነት። ወይዘሮ ምሕረት ስሓ ባህላ ፀጋ ፀጋ ክትኮን ዝገበረታ ውን ዓብግደ ስለ ዝነበራ ኣብቲ መንነተይ ዓብግደ ነርዋ እዩ ብየ ክጠቕሳ መሪፀ እዩ። ስለምንታይ ዚ እቲ ብዛዕባ ደቂ ኣንስትዮ ክምዛረብ ስለዝኮና ድሕሪ ክጠቕሳ እየ። ግን ኣብ ኣስመራ ተወሊደ ኣብ ኣስመራ ዓብየ ከም ኩሉ ሰብ ከዓ ትምህርተይ ገዲፈ የካቲት 1975 ምሕናቅን ምቕታልን ምእሳርን ምስኮነ ነተጋድሊ ሓርነት ኤርትራ ወፅ ኣብ ተጋድሊ ሓርነት ኤርትራ እውን ኣብ ዝተፈላለየ ፅፈታት ከም ናይ ጓል ደቂ ኣንስትዮ ካድር ኮይነ ሰሪሐ ድሕር እውን ኣብ ካልኣይ ጉባኤ ዝተገብረሉ ናይ ማሕበር ደቂ ኣንስትዮ ከም ኣባል ማእከላዊ ሽማግለ ኮይነ ተመሪፀ እውን ምንቅስቃሳተይ ቀፂለ። እዚ ክብል ከለኹ እቲ ዝሓለፍኮ ተመክሮ ከም ካድር ኣብ ኩሉ ቦታታት ከይደ የ ሳሕል ነይረ ከባቢ ከረን ናቁደት ባርካ ከበሳ ኩሉ መደበር ስደተኛታት እዚ ንዓይ ዓብ ፀጋ እዩ። ጥራይ ዘይኮኑስ ዓብ ዩኒቨርሲቲ ዓብ ቤት ትምህርቲ እዩ ነቲ ሕብረተሰብ ብምሉእ ክላለዮ ኣኽኢሉኒ። ኣብ ሓፂር እዋን እውን ኣብ ክፍሊ ፍርዲ ኣብ ከበሳ ምሰቦይ ገደስ ብሄር ዝበሃሉ ተንቀሳቂሲ ስራዕ ርባ ሓዳስ ኣብ ኩሉ ኣብ ከበሳ ዝነበሩ ኣብ ክፍሊ ፍርዲ ሰሪሐ እየ። ኣቦይ ገደስ ገር ናይ ቤተሰብ ዝነበሩ እወ ምስኦምን ከባቢ ሽላሎ ነይሮም ካ መስለኒ በዚ ምዕረባዊ ወገን ኩሉ ኣብ በዓል ሳሓቲ ብበዓል ርባ ሓዳስ እዚ ናይ ኣድነት ምስኦም ተንቀሳቂሰ እዚ እውን ዓብ ትምህርቲ እዩ ንዓየ። ብዝተረፈ ብድሕሪኡ ኣብ ብጣዕሚ ህፃናት ስለዝፈቱ ኣብ መደበር ስሙእቲ መብራት ተባሂሉ ዝፅዋዕ መዕበያ ህፃናትን መዕለያ ኣዴታትን ኣብኡ እውን ከም ሓላፊት ኮይነ ስርዕቲ ውግዕ ድሕድ ኮይኑ ንሱዳን ዝኣተናሉ እዋን ኣብኡ እውን ተንቀሳቂሰ እየ። ድሕሪኡ ሱዳን ምእታውና እውን እቲ ናይ ቃልሲ መንፈሰይ ስለዘይድኸመ ምሳግም ቀፂሉ ስጋዕ 84 ሳግም ኮንፈረንስ ገበሩሉ ኣብ ሳግም ተንቀሳቀሰ። ብድሕሪ 84 ከባቢ መያዝያ ኮንፈረንስ ምስ ተወደአ ተሳናቢ ተወፅ ኣሲ እቲ ቃልሲ ኣብ ናብ ህዝባ ጉንበራ ኣምና ኒአ ማ ኣብ ሜዳ እዩ ነይሩ ኣብ ቦታታት ናይ ህዝባ ጉንባር እዩ ነሩ ዝተካየደ ገዲፈ እዩ ማለት ኣይፀንሑም ከዓ ብሓደ ሓደ ዴሞክራ ክልተ ዴሞክራሲያዊ ሓይሊ የለን ኢሎም ውሒጦሞም ማለት ከምቲ ንሙ ብድሕሪኡ ነዚ ገዲፈ ኣብ ካርቱ ኣብ ኣይሲኤምሲ ዝበሃል ትካል ናይ ኣሜሪካ ኣብኡ ሰሪሐ ንክልተ ዓመት ዝኸውን ምስቲ ናይ ኒሜሩ ምውዳእ ከዓ ትቤትምርቲ ተዓፅ እዩ ውግአይ መደብ ኣይነበረኒ ንኣሜሪካ ክመፅእ መልሓቅ ኮይኑ ስለዝተሰማዕኒ ካብቲ ህዝቢ ግን ውግእና ገዲፍና ኣብቲ ናይ እስላማዊ ተሸፈና እዚታት ምስኮነ ሲ ንኣሜሪካ ኣምሪሐ ኣብ መጨረሻ መስከረም 1986 ንኣሜሪካ መፅ ኣብ ኣሜሪካ ከዓ ከምቲ ኩሉ ናብራይ ደቀይ
عد ثلاث قرعتي متوالدين حد ودنا لني اذا كل تدقي حتى ثلاث قرعت وليدات حتى حن توليدا عد عفانا بعد قرعتي بعد حداري طبو الذي ازي مسلت حوايتاي ابي هوتي بروسيا بس دقي انت دقي صدقي زي بلاسي زي انت ودا اكو حيش مسلم صبو بتعمي دزه بالدهره بايتا انا معك زي استمر صدر بيت مخانو بزي تقول زي صنعكي برهلنا الله حجتي انجي كنا قال سو سيخي كم زتوسكي وابش عند شعه 275 تنابتي عدي عدي كبال كله انصار مغزاتي نفسو كمان سي كوفر كله ناصنتن حارنتن حزبن مريتن بملو حلنا كتقادل وسيخي اذي زقوان فكي ابسفالالي ناي ميدا زنوري منابرو ناشدانون كم زتقول سي صنعك مسيغرا اتي بوعزون اتي ناي بوتا مقيارات انتزي بوين امبرتي هاقراو النزن قالسن كساب حجي مساق خمزون ليزا امن اب امير كغاب تقاتوي ابزي دنبه قالسي وي نفتحي مدلاي اب تقو عزلو زلخي تموكرخي انتاي مسل اب امير كام ساعتخي قالسي انصار ملكي اتي بمجمع ريات سلم كاب تقال لحمد تقص قبل الكاب انا نقدر لحنت اتشاس سلفن هنا تحدثات من حزب بنبر والناس في حزب بنبر طبعا الاسبوع عزل الاسبوع انا دحنا صمت لكن الترتيب كيف هو بروحي تا نحن علمنا قبل اواجم دحلهم زي تزاروا لا قطفهم زطوا نبزحنت ناي حزبي كم زي بنت كم زي كل بروحي ورايسم على الفجر اب واي ام سي اي انا قاسم انا بعتني في الساعه الجميره انا تمهروا من اي واي ام سي اي قطعت كايد تمهروا اسمر الله مالتي بس هذا هو تمهروا اسمر اي نيوستن تمهروا معي اتصال ابز عبك قطعت زي ابز كايد لزمر وان يو تصلواتات ما قطعت ما تقدر لحالك ساعه تنبر زدفا فانا اي عرفتي كم اتي ابتغاد لحنتي اتشات متصبر اتاني تبرتسب لجي كما لتجي كل حزبي تفلا لي اوراجا تفلا لي هايمون تاع حق الفوز في اما اتي حدقات الناس زولوا سرعه سي ابدي لي ليو وكبدلي تغكل وقعد حد مش بدي مشو مسوق حد ما تنيت حقي اسك وجهه ترى مو دا نيت حقي مسكت له كلها هنا مش هيكون ابتي ابزت حسدت من تاعي زبل كايو ابسدت هو نذك انا زحشنا برا زحشتي كان تراهم ونقول له ما قدرنا كفتنا كلنا ولا فاحتا عدنا السودان كان بحق زي ده لنا اسام تشرشوا كل شيء لحقوا ابزي افتيناي كوميونيتي زبرزنا ولا مستكاي ابوز انجلوس ان كاري انز نو ريتو مستكاي زي خمس تاع بعد دحرت تسع انا هذا ان كان عدنا حتى تخلصوا ده اعتقد بما كان اعتقد سلمت ازي اعتقد تي بلعي نجي تسع تي مندست مالتي رسم مالتي كلها تبلع مندستي الساعه تاعها تحزن نفسي تي كم ارتاوي كنت حاميت وذات وورث سينو كنت حاميت قبل سو ماني بري كونديشنز تي ارتاو مو هان ترايس اوفر لاين ادميت اي تي زنبره كم سبيون ارتي زنبره ناي كونستيتيوشن ذاتس واي جيتني ريت قالوا الله again ati comes as well as it itnum ala gida hazar bakan khones itnum ana udbat naay abshono ud tasari kalas ay talaba gir ka we take kam mahal kai to otop abshono bota kam mktan nazizelo sa'at kab mqala'an ay to otop ina bahad ud tasagi ay sa ابحث الاول اي اي دي ام
independent Eritrean independent democratic movement is the Jemiruni. Sui Haishi let us at Ifan here, Hatsiwani, Mushaakam, Sabu, I cut them. Abzuwan is a hair, አብ ካሊፎርኒያ ዘሎ አብ እንቃሳቀሳሎ ብዚያዳ እቲ ስርዓት ኢሳያስ ንሞዳ ዝቀለሰት ብዙ ሕይታታል ብዚያ ኣነ ኣተኩር ሕጂ ኣትናይ ደቃንስቲ ኣነ ደቅንሽም ጥናትን ስራሕን ኣብ ገዘ ፅቡቅ ተመክሮ ዳን ፅቡቅ መልሲ እዩ እቲ ቃልሲ ኣንፃር ምልኪ ዝበልናዮ እዚ ካብቲ ወፂኢ ክሳብ ሕጂ ብፍላይ ካብ ኣሜሪካ ካብቲ ኣትዊ ተካይድዮ ዘለኹ ቃልሲ ብንፁር ገሊፅ ከለኺ ሕጂ ኣብዚ ክንገልፆ ዝደሊ ወይ ክሓተ ክዘሊ ዘለኹ እንታይ ሕጂ ብፍላይ ኣብ ተራ ደቂ ኣንስትዮ ሎምን ቀደምን ከመይ ከተወዳደርዮ ትኽእል ምክንያቱ እቲ ቃልሲ ናፅነት ኢልና ክንሓስብ ከለና ኣብ 1900 ሰብዓታት ወይ ስሳታት ቃልሲ ወይ ተራ ናይ ደቂ ኣንስትዮ ከመይ ከም ዝነበረ ሓፈሻዊ ኣፍልጦ ኣለና ብዝያዳ ከዓ እቲ ሚእታዊት እውን ተራ ደቂ ኣንስትዮ ኣብ ትብረታዊ ቃልሲ ክንደይ ከም ዝነበረ ገምጋም ወይ ሓርፋፍ ገምጋም ኣለና ሕጂ ብናትኩ ወገን ግን ተራ ደቂ ኣንስትዮ ቀደምን ለምን ሎምን ብከመይ ይወዳደር ብፍላይ ከዓ ብዛዕባ ጀመርቲ ብረታዊ ቃልሲ ናይ ደቂ ኣንስትዮ በዓል መን እየን እንታይ ኣፍልጦ ኣለኪ ብዛዕባ እዚአን ተሳትፎ ደቂ ኣንስትዮ ብዙሕ ግዜ ዝረበሉ ነዊሕ እዋን ዘከደ ሰብ ዝፈልጦ 84-75 ብብዝሒ ከም ዝተሳተፈ እዩ ግን ከም ማሕበር 7 ሒዝን ተሳቲፈ ንኣብነት ክጠቕሳ ዘለ ሓንቲ ብ ኣዲኣነ ማሓዛያ እውን ኣፀቢቐ ዝፈልጣ ኣዴና እያ ዝፋን ሽማጭ ነይረ ዝፋን ወልደ ሚካኤል ከም ማሕበር 7 ሒዛ ገደም እዮ ስጋዕ እዚ መጨረሻ ድሕ ማሕበር 7 እውን ምስተጋር መሓነት ኤርትራ ኣብ ከተማታት ዝነበሩ ሰርሕ ነይረ ካብ ሓምሳታት ማለት እዩ ካብቶም ቀዳሞት ናይ ማሕበር 7 ማለት እዩ ሓረካ ማለት እዩ ቀዳሞት ኣትሒዛ ትቃለስ ነይራ ብድሕርኡ ኣብ ተዳይሞንት ምስ ፈዳይ ኮይናው ትሰርሕ ነራ እዛ ደዚኣ ሓያላ ድያ በዓልቲ ፀጋ እያ ነራ ኣብ ጥዋነት ኣነ ነራ ከይወፅኩ መርሰደስ ሒዛ ትንቃሳቀ ዝነበረት ኣዴ እያ ነ እሞ ደፋር ጀነራል እንታይ እዩ ዘይግድሳ ሓያል ሰብ እያ ነራ እቲ ዘሕዝነንን ዓይነት ኣብዚ እዋን እዚ እቲ ታሪካን ብጭቡቅ እቲ ዘለና መስለና ክንረክቦን ከለና እዚ ክንምዝግቦ ኣይከኣልና ክንጭቡ ኣይከኣልና እዚኣ ትሕዝነኒ ግን ኣዴና ማማ ዝፋን ድሕሪኡ እውን እዚ ቀቅን ከተማታነት ብልካዓይ ዝክሮን 77-78 ምስተፈልጠት ካብ ኣስመራ ጥራይ ነብሳ እያ ወፅሕ ካኣስዋ ምዃኑ ምሰምዐት ኩሉ ምቁር ሂወታን ናብረኣን ገዲፋ ወፅ ኣብ ካርቱምን ቀፂላት ያዝ ኣይገደፈልቱ ድሕር ነፃነት ተመሊሳ ምስተመልሰት ግን እታ ቢላ እውን ንክትኣትዋ ቃተኣሊሳ ሒዞ ወፅን ከማ ማለት እዩ ስለዚ ነዘን ከምዚአን ኣዴታት ከነክብለን ኣይከኣልና ክንዲ ብክብሪ ታሪክን ዝንገረለን ብክብሪ ኣብ ኤርፖርትን ክንቅበለን ነየሩና እዘን ኣዴታት እዚአን ግን እሱ ይኮነሲ ትነብረላ ገዛውን ብቃልሳ ኣኺባታ መጨረሻ ኣብ ዘቕረባዋን ዓሪፋ ማመፅፋ ከምኣ ዝኣመሰለን ብዙሓት ኣለዉ ኣነናታ ስለዝበ ብዙሓት ኣለዋ ዘይተነግረለን ኣብ ውሽጢ ከተማ ኮይነ ዝሰርሓ ዝነበራ ኣለዋ ብዙሓት ግን ኣብ ቃልሲ ብረታዊ ቃልሲ ከዓ ንምፃ ኣብ ብረታዊ ቃልሲ ካ መጀመርያ ኣብ ተጋድልሓነት እታ ዝተሰለፈት ኣብ ከባቢ ዓዲቀይሕ ሰማዕፋ ዓዲቀይሕ ብፀኛ ኮንኩም ራሕማ ሳልሒ ትበሃል እጂ ወዲ ብላካ ኣብ መፅሓፍ ከም ዝጠቀሶ ክወፅእ ከላሲ ኢሉ ደቂ ኣንስትዮ ኮይኑ ንስ በልዋ ድሓን ኣነ ጅምረለን እስዒባኒ ኢላትና እዩ ሓቂ ከዓ ስዒበና ጅምዓ ዑመርን ራውዳ ሳልሕን ዝበሃላ ከዓ
67 تسلفه بدي كرون زين كن شجعت السرعه تسلفه احنا بقى سعديات شو بخيت عبد الله حالي مع ايتل امتتين اذا زباله زي كله ان شجعت السرعه تسلفه نحكمنات وزان الى ايضا كابسب 73 كاء الماز ولدون جنت قبل يوتن بهلاون ابميازي عشان شعت مصنع سلسلة تبغى ألم مسفن سوقت ألم مسفن نحاسة سبعة سلسلة تسلفها أتري أحس إن ألم مسفن ده مجمل سوقت بسرعة إرتان ساعة أب نحاسة عسرت هذا الشيء شعت مصنع بعدين أب أول حزة تبغى هذا بسمها تسويها أبو ك متسلقكم مثل تسويها حزبكم بالك أبو قد حدها سوريا أزويت الحزن قدامي تسويت الأب سوريا على المسؤولين فينا بما تقيت من تسويا بتقيت نحن أبز بعض البارون حزن حزن نايم حتى حزن أبز بعض البارك أنا سويتهم وركو تسوى مكان ده تسوى زين أو راش ملاكيس بهلا خمسة سلفا بشين جاتين شخص يستنفلت زي أنون كمتي نقوله ندلاي فتحي أفوز خطتة زقات أمه من كعتبه لن تأسيرا تشكيفا تدريفا لن من اللحظة أن من يلان من تسوي عائي فلت أبوكو بن كم زلا فلت فتا تسوي يعني يزول ولا لن زي أني أنت مقدو زي تقريبا ماما تقريبا ماما كم كل سفل طقاء ما أليا زي بلن دكتور سيو سبعنا بعد سبعنا مشتن تسوي فلنيلا حتى إذا كنا قلت كتزبيات مش بقدر بحد شيء بق تي إذا كله تساتي في ناس أنا كتقول هذا اللي زلكو دحرقو هاي رفيق معي يا سري حنيا كل سبته أب علم ترى إذا سلمت إن يا سري حنيا كان شو تاريخ هاي نقولوني قبل نايس فعل ده كان شو من هذا كان شو بعد ده كان شيء إيه بس بدرجة على في النت حجي بحفش تقريبا لغتي ترانا دك نستيو اسكي بتفالة لعودتاتنا يسرح فالة لنهريو او تهدراوي او بوليتيكاوي او محبراوي كارستات زنبرن ترى بفلك ابصفين حالة في النت زنبرن ترى انتاي مثل قدامو دك نستيونا هو ابو اندي احمد اتي تساتا في النت أبنت أب أعتقد لحنتي إيش هم استسلفنا حتى إذا هم نقول كات أنا زيادة كتوكر زو دلية تلوه تناحي جندي مرحة بطولون تاكوين مرحة حي تاكوين أبقادي لنين تقادي لنين تسوي يعني توقي إذا زي ما تحكي نتي دوكوماتي ينزلون تحرات حساسة باوي كون كدو أبتغل لحمد إرتا أبتي لتن ترأيو أبستفل عليك تاكين السلفان يبين ولسي قلت لتن ترأيو حكم الناس لك حكم الناس المهار أبتو بقعتو تساديفن أتي كم كل سفلت أغن التي أما رقيبا دون فينا أي غوان ما أليا زي بلن دك نشتيو أفوق دقو بحيثني أفتي برتا وأتسي كنا عبوت وزفا أنا كن قطلو أي كان أنا أبنت أفتما جمال يستسلفنا له انتهي زبو تشوفون تحني أنا مسلو عوتي نتأنتي عوتي نو ولادي نتأنتي مرعي عوتي إنا بزن تحبني أنا هاي مالت يزي أي تتنقونا أي نور كغلو لينا حيجيك نواقعينا أما يرقات منا دون يرو تتقرر النت أول نعم نت حانت غطاء سلطة قد نمكتون يمنا هنا كل تعليم أبربيات نورونا الأول كوماندس بوزك التسليفهم بانديرا إريتراك بورد كلات نمشي يلا خسأل وادك أنا شايف كسلة كورة رأي من ننزل الساعة ساعتين. نحنا كلنا نفتح لافي ك
هيدنا نشوف تسلسل هيدنا بحلنا يفقدوني حتى إصرة خدينا بحلنا يفقدوني مزبل عنده حتى إصرة كدا بحلنا يفقدون نوع إصرة خدوناهم إحنا نوع إصرة بحلنا سويت يفقدوا جلبيات خدنا خدوناهم ديرون بحلنا يفقدوني ذاك أنا شوف كدنا ما عادتهم كدا خدوناهم جزي نحنا فجهم تليه مالنا خلنا بينا خلنا نما قتني سأزئتي تساتف لتنسي بحيلنا زي كونس بقلص ما زمت أنا يتساتفنا أبو بلا كل شكتها تساتف كذي بدي كذا نتعلم كموت إذا شيء نتعرف نقدرهم تساتف لتنا نتعرف نقدرهم أبدي كذا نتعلم ك تتساتف لنا إذا كان شيء تدخمتات دخمت خمسة يكونت على إنا دينا بأكل دخمت خمسة يكونت على إنا تلقيهم في زبها الزنورة قية راح إنا يونا قد مسألة هولوتي قد أتوى مسألة هولوتي سرم تازي ريكتوي تحرنا تعمل دكما شو تعيكونا أنت تتعليمي نزب إرتابو ملو تتعليمي حرنا الزبها شو تتعليمي جنبيننا فليلنا حرم وانا تبعي مثلا قنك تن بزيادة زي تتعلمات انت